الحمد لله I'm gonna go to
حسین یزید دا آرڈر ہے
کرو. جو حسین پاک نے فرمایا نا وہ غور سے سنو. سبحان اللہ. فرمایا میرے جیسا اس جیسے بھی بیعت نہیں کر سکتا. سبحان اللہ. حسین کیسا ہے؟ دین رسول حسین. سبحان اللہ. ماشاءاللہ ماشاءاللہ. احکام خداوندی کا پابند. سبحان اللہ. حسین کون ہے؟ قرآن پہ عمل کرنے والا. سبحان اللہ سبحان اللہ. نانے کی شریعت پہ عمل کرنے والا. اسے کلمہ پڑھنے والے میں پوچھو اللہ ہدایت ہی دیوے میں ہی کہہ سکنا اوروں کسے کہانیاں بیان کر کے تمہیں حسین کرتے ہو یہ ذکر حسین ہے. کلمہ پڑھنے والے میں پوچھو حسین نے نامے کے دین کے پیرا دیتا ہے کہ نہیں دیتا ہے؟ اگر بہتر کر سکتے تو کرو مہربانی کرو. توجہ رکھو تھی چلے گا بیمار ہوگا اللہ سب بیماروں سے دے. توجہ ہے. سوال مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک پر ٹھیک ہے اہل سنت و جماعت کو علاوہ جڑے گلیاں بازار محبت عداوت کرتے ہیں مبارک. میں تنقید نہیں کروں گا میرا عقیدہ میرے مبارک پر اللہ کی عزت ہی کسرے اہل بیت نو حسین نو اگر آسمان دے تھلے اس تقدیر دے اگر کوئی اہل بیت دا غلام ہے صرف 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 اہل سنت و جماعت. اللہ پوری امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم زنا چھڑ کے ذاتی مفاد چھڑ کے اے سیزن جڑے لان ٹرے نے کیا پیسے کدو دینے نہیں نہ کہ سیزن لا کی پتا مقام حسین کا جڑا محرم نے سیزن لاندا پیا میرے دعا کروں گا اللہ پوری ملت اسلامیہ اہل بیت مولا حسین کی غلامی سانو نصیب فرمائے. اس تنقید کوئی گال نہیں اپنے آپ بھی ویکھ لے تے سنیا دیا کتاباں بھی پڑھ لے انہاں دیا تقریرا بھی سن لے میں حسینی دی تقریر بھی سن لے تے سر تے قرآن رکھ کے بعد اپنی تے پھر دلیل دینی چاہیے میں کیا صرف اور صرف کربلا چ مولا علی دے کنے پتر شہید ہوئے نے بولو بولو ٹھیک ہے کنے 18 پتر نے کربلا چ کنے شہید ہوئے نے 5 جس شہداء کربلا نو مننا ہے علی کے پتر کا نام کیوں نہیں لیتا عباس دار کا نام لینا ہے عثمان علی کا پتر نہیں
عباس رمدار دا سکا برا نہیں ابو بکر علی دا پتر نہیں عمر علی دا پتر نہیں میں سارے پتران دا شہدائے کربلا دا غلاما تم دو دن مننا ہے میں علی دے 18 پتر مننا ہاں دس پھر مننا دا رہا کروں تیرے نزدیک حسین مجبور ہے خود فیصلہ کرو مرنا کون ہے اہل سنت کے نزدیک حسین بادشاہ ہے سبحان اللہ ایک حضرت کبھی بولا تو جواب آ جاتا ہے سبحان اللہ تین بار ہاتھ چوکیا کو حسین بادشاہ غریب آکے میرا پیر آکے شاہ تو حسین بادشاہ تو حسین شاہ بھی حسین بادشاہ بھی حسین ہم ہی ماننے والے ہیں ماشاءاللہ اسی قرآن و سنت دا دامن بڑھ کے حسین نو منے ہیں تاریخ پڑھ کے نہیں منے ہیں کیونکہ ساڈا عقیدہ ہے جتنا بھی مشکل ویلا سی حسین قرآن کو جدا نہیں ہویا قرآن حسین کو جدا نہیں ہویا دین دے جھنڈے لائے نے میرے آقا حسین نے وہ محبت کو قبول کرتے نے جڑی نامے دے دین دے مطابق ہے یہ دین دین بچان واسطے نکلے سن دین دے خلاف یا ای الذین آمنوا بالصبر والسلام ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون فلنبلونكم بالشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين اللہ پاک سر مولا حسین کی غلامی چ رکھے آمین آمین فرمایا مجھ جیسا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بولے اجل سبحان اللہ سبحان اللہ مرحبا مرحبا مجھ جیسا سبحان اللہ سبحان اللہ کس جیسا جڑا حضور دی گود وچ رہیا سبحان اللہ جڑے حضور دے موڈیاں تے کھٹے آئے سبحان اللہ جنہیں باپ کے حضور نے ممبر چھوڑے ہیں جنہوں دعا میں تے مبارک حضور نے ادا کیتا ہے جنہیں کان مبارک کا نام کے اقامت حضور نے دتی ہوئی ہے جڑا نسل رسول ہے اولاد رسول ہے فرمایا مجھ جیسا اس جیسے تو اس کی سی فاسق یزید فاسق فاجر سالی شرابی عیاش بدماش دین کی حدیں توڑن والا دین دا شرارت پھیرن والا کون یزید جنہیں مسجد نبوی اندر گھوڑے بننے گھوڑیاں نے مسجد نبوی اندر لیتا تے پیشاب کیتے
جنہیں مدینے پاک اندر قدروں گھر کروائی خان یزید جدی وجہ تو مسجد نبوی شریف اندر تین دن نہ اذان ہوئی نہ جماعت ہوئی جنہیں مدینے شریف سنا کرایا یزیدیو یزید کافر ہے جدو بیعت کیتی ہے عثمان غنی
ਖੁੱਲਾ ਵੀ ਹੋਵੇ ਜੇ ਖੁੱਲਾ ਵੀ ਹੋਵੇ ਐਂਗਰੇ ਕਲਾਕ ਵੀ ਹੋਵੇ ਸ਼ੇਰੇ ਖੁੱਲਾ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਬੈਤ ਕਰ ਲਵੇ ਕਰਬਲਾ ਹੁਸੈਨ ਦਾ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਤੇ ਬੈਤ ਨਾ ਕਰੇ ਨਾ ਮੰਨਣ ਵਾਸਤੇ ਵੀ ਕੋਈ ਦਲੀਲ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਮਿੰਬਰ ਤੇ ਬੈ ਕੇ ਆਣਾ ਪਿਆ ਫੈਸਲਾ ਹੋ ਗਿਆ ਹੱਕ ਕੀ ਏ ਬਾਤਲ ਕੀ ਏ ਹੁਸੈਨ ਦਾ ਬੈਤ ਨਾ ਕਰਨਾ ਯਜ਼ੀਦ ਦੇ ਬਾਤਲ ਨੇ ਕੋਈ ਦਲੀਲ ਏ ਐਂਗਰੇ ਹੱਥ ਨੱਕ ਦੇ ਆਏ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾਕ ਬਣਨਾ ਏ ਜਿੱਥੇ
کرنا رہے ہو آپ چار کتابڑیاں کے لائک اندر آکے پوری دنیا کے فتنے کے گروہ پیدا کروانے ہو حسین صلح نہیں کیتی ساڈی نہیں علی کر رہی ہے صحیح نا حسین نے تعیب کیتی جن تک کھانا کم نہ کریا کرو جنو حضور قبول کر لین جنو حضور قبول کرن نا جتر نہ کھائی پیسے دیر انو کسی نے بچانا لیا دھونا بچایا انو بھی اسی حضرت ابو سفیان آنے اسی تے واسی نو نہیں رضی اللہ کہنے ہیں جو حضور نے قبول کر لیا غلام کر دیا مولا سنی سنا تے ساڈی سنا حسین دی نہیں ساڈی نہیں اسی تے مولا حسن حسین نے منن والے ہیں بے قضا جے گل کی دی پترا اہل بیت نو صرف اہل سنت مندا تیسری دلیل یہ لگا میں کہ اسی مننے کیوں انہاں جننے امام بنائے نے نا مولا حسین دی اولاد چ بنائے سبحان اللہ امامان دا منکر نہیں میں بھی تک سارے دا نوکر ہاں خطبے والے بیت والے سنت نے یہ نہیں اللہ ہو جانے ساری دنیا خطبے والے بنے مولا حسین دی اولاد نو امام منے حسن نو کیوں نہیں امام منتا حسن دی اولاد نو کیوں نہیں امام منتا یہ سید نہیں یہ خون رسول نہیں یہ نسل رسول نہیں یہ اولاد رسول نہیں انہاں دی ماں سارا نہیں انہاں دا باپ علی المرتضیٰ نہیں یہ نبی دے بچے تے نواسے علی دے پتراں دا وی ناں نہ لوے جنہاں کربلا وچ وفات کیتی آ میں غازی تو سب کے بڑی وفا ہے اے غازی دے بھرا آسمان تو بچ آیا سی غازی دے سکے بھرا وی اوتھے جان دتی اے اس دے بعد دا پاس ابو بکر عمر اوتھے جان دتی اے اے تن بکر تن کیڑا تے کربلا والے وی نہیں مندا تو تے صرف امام مننا اے تے مولا حسین دی اولاد نو اسی محبت نہیں محبت واسطے دلیل چاہیے میں کوئی ماما دا منکر لعنت پہ جانا جڑا انہاں دا منکر ہے تو صرف حسین دے پتراں نوں امام ماننا ہے حسین مولا علی حسین زین العابدین امام بن کر امام جا مطلب یہ جو ہونا ہے میں انا علی بھی امام حسن بھی امام حسین بھی امام علی حسن دے پتر بھی سدے امام نے حسین دے پتر بھی سدے امام نے چلا چلے یہ بھی دس دینا انہوں نے امام کیوں نہیں منتا انہیں سنا کرتی ہے نہ بھی لے گا میرا اہل سنت ہی تو دور نکل جانا شہادت کی بیان کرنی اختلاف صرف ایسی کہ میں بیعت نہیں کرنی مدینہ تو المنورہ چھڈیا پیر دین واسطے گدی نہیں چھڈدا پیا پھر کدی صحیح مکہ پاک آئے
جتھے تساں کربلا پڑھنا ہے نا خدا واسطے میری گل تو جڑا سن لے جتھے کربلا پڑھنا ہے نا کوئی سنت ہون یا کوئی بھی ہو کوئی بھی مولوی صاحب ہو کوئی بیان کرے گا لکھے گا کہ 40,000 خط آیا خط لکھے تو جو ہے اس گل کا کوئی انکار کر سکتا ہے میں کچھ کہنا چاہوں دھیان رکھنا کوفیا نے خط لکھے ایک نہیں ہزارا پہلے توڑا بھریا سی توڑا بوریاں بھری سن خط سن حسین اگر اگر کوفے نہ آئے پھر ساری مجبوری اسی حسین یزید کی بیعت کرانے کہ ذمہ دار مولا حسین تسی ہو پریشان ہوئے خط لکھے کہ بولو نا تم ہوش آئے ہزار جی اندر یہ بھی مضمون سن حسین پاک کی ذات نو ایک خط کے ذریعے عرض کیتا گیا سی کیا گیا سی حسین علیہ السلام رضی اللہ تعالی اگر تسی نہ آئے ساری مجبوری ہے پھر یزید کی بیعت کرنی اس فاسق فاجر دانش شرابی عیاش اس بے ایمان کی بیعت کرنی ساری مجبوری ہے اسی تے نہیں ٹکر لے سکتے ہوئے گورنمنٹ نال تسی آؤ تہاڈی بیعت کراں گے تے پھر ویکھاں گے کی ہوئے گا اگر تسی نہ آئے قیامت والے دن جی سانو کچھ ہوئی نا تسا اس بےمان کی بیعت کیوں کی اس فاسق فاجر دانی شرابی عیاش کی بیعت کیوں کی حسین اسی میدان معاشر بھی تیرے نانے تے تیرے بابے دے سامنے کہاں گے عرض کیتا سی تہاڈے پتر نو آیا نہیں سی تے اینو پچھو سو کیوں کی جدو گل ہوئی نا پھر امام علی مقام نے امام مسلم بھیجیا رضی اللہ تعالی کہ محمد ابراہیم نال کہہ رہے آپ کے بچے ٹھیک ہے ہوں ایمانداری دسو توجہ ایمانداری نے دسو حسین جنگ کرن گئے انہوں نے خط آئے نے حسین کے ٹرے مرید زندگی پوری جس گل کا مطلب حسین جنگ واسطے نہیں ٹریا لڑن واسطے نہیں ٹریا عقیدت مندا نے علی علی کرنے والے آتے یا حسین ابن علی زندہ باد دے نعرے مارن والے خطاں دے ذریعے دعوت دین والے منن والے مریداں دی دعوت تے کوفے گئے نے مریداں دی دعوت تے گئے نے مریداں دی دعوت تے گئے نے لڑن نہیں گئے حسین مریداں کول گئے شہالت میں کیا امام علی مقام تے مولا علی کیا یہ سارا بنو ہاشم مدینے چ ہے سی کہ نہیں ہوش ہے جی کوئی ہے سی کہ نہیں مولا علی برادری ہے سی کہ نہیں
کیا ہی نہیں جنگ دا ارادہ ہی نہیں جے نال پڑھنا مجرم ہے تے کتے پر پہ لائے گا بے شک بے شک کیا بات کیا بات ماشاءاللہ ماشاءاللہ کیونکہ جنگ دا ارادہ ہی نہیں بے شک بے شک فلانا گیا فلانا گیا فلانا گیا مولا علی دی کنیاں دیاں نے مولا علی دے کنے پتر تے دیاں نے پتر تے صرف دو بی بی پاک سلام اللہ علیہ گئی نے باقی دی کہ کیوں ایسا ماحول ہی نہیں سی ایسا ارادہ ہی نہیں سی تو سے جنگ ہونا لڑائی ہونی ہے اوتے مرید سمجھ کے گئے تے منن والے نے ارے پتہ نہیں سی تو مرید سن وچ دشمن چل دیا ہوئی ہے اور یہ کائک نے حسین مکے چ رشتہ تیار کر کے جاتا بولو بولو مولا حسین مدینے پاک کا رشتہ تیار کر رہے دعوت دے دے آؤ مقابلہ کرنا تے پھر کوئی نہ ٹوٹا تے پھر اقرار بنتا سی جدو حسین نے لشکر تیار ہی نہیں کیتا حسین پاک نے یہ کیا ہی نہیں کہ میں لڑائی کرن جاتا اتنے مریداں عقیدت مندان تے یار کی مدد کہن والے اے علی علی کرن والے انہاں سب دی ہندی لکھے تے یا حسین ابن علی زندہ باد انہاں نعرے مارے جدو امام مسلم اتنے گئے اس کے واسطے انہوں نے عقیدت تے محبت دیکھ کے امام مسلم نے خط لکھیا حسین بننے والے نے آ جا وہ مریداں کول گئے سن جنگ کرن نہیں سن گئے بس میرا این لفظ کافی ہے جنو سمجھ آئے تو سبحان اللہ جنگ کرن کے چلے گئے سن کوئی فقیرت مند بندہ اپنے مرشد کو دعوت دیندا ہے حضور ساڈے علاوہ تو کی لشکر لے کے لوگ امام علی مقام کی مریدہ میں گئے نے انشاءاللہ اے ہو جائے مرید کسے دن نہ ہو اے یہ مرید کسے دن نہ ہو لعنت ہو جائے مریدہ دے 40,000 بندے نے بیعت دیتی ابن زیاد نے دابا ماریا سارے نس گئے انج نسے نے پت کے اس جگہ آئے ہی نہیں آپ بدرا تو کوئی سمجھ نہیں آئی جدو ابن زیاد نے دیا نا نمان میں مشیر نے کوئی اکشن نہ لیا آئی دیا آئی دیا کی مانی اولاد اللہ تعالی قیامت والے یزید نہ رکھے سن مولا حسین دے غلاما جو اٹھائے آمین انج تعریف کرتے ہیں جو پیو لگدا رہے اللہ کے یزید نے پتہ کی کیتا میں ایک بار دس دینا امام عالی مقام سیدنا امام حسین دا سر انور جدو یزید لعین دے دربار پیش کیتا گیا نا ਉਹਦੇ ਹੱਥ ਹੀ ਛੋਟੀ ਸੀ ਲਬਾ ਸੁਣਿਆ ਨੇ ਹੱਥ ਹੀ ਛੋਟੀ ਸੀ ਉਹਨੇ ਹੁਸੈਨ ਦੇ ਲਬਾ ਤੇ ਦੰਦਾਂ ਤੇ ਛੋਟੀ ਜਮਾ ਅੱਜ ਦੇ ਇਮਾਨ ਦੀ ਰੱਤੀ ਹੋਵੇ ਤੇ ਅੱਜ ਵੀ ਸਾਡੇ ਹੱਥ ਹੁੰਦੇ ਬੇਸ਼ੱਕ ਅੱਜ ਵੀ ਸਾਡੀ ਗੋਡੀ ਹੱਥ ਲਾਉਂਦੇ ਜਨਾਬ ਤੁਸੀਂ ਸਹੀ ਹੋ ਕਿ ਜਿੱਥੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਲਬ ਲੱਗੇ ਹੋਣ ਉਹਦੇ ਕੀ ਇਮਾਨ ਦੀ ਰੱਤੀ ਐਸੀ امام دی رتی بنا انہاں لبن تے چھوٹیاں نہ ماردا جتے مصطفیٰ دے لب لگے ہوئے سبحان اللہ انج چھوٹیاں ماردا ہن سنو کی انہاں آکھیا اج میرے بدر والے بزرگ جڑے بدر چ کافر قتل ہوئے اج میرے بدر والے بزرگ اگر ہوندے تے خوش ہوندے مولا دا بدلا لے لیا ایمان کر کے دسو انہاں لفظاں تو بعد خود وچ ایمان رہ گیا نہیں اج بدر والے نمبر دو جدو امام مسلم رضی اللہ تعالی عنہ کہے نا اسے نماز پر مشیل پر کر انہیں کوئی ایکشن نہ لیا موبی والے بیٹھ سی ਉਹਨੂੰ ਆਟੇ ਵਾਲੇ ਕੀ ਕੀਤਾ ਜੀ ਉਹਨੇ ਕਹਿੰਦਾ ਸੁਣੋ
لکھا نوکریاں حسین دی جُتی کو پروا میری جِد جان نبی دے پتر تو قربان اور مزدور کیتا گیا یزید دی ماں دی اولاد یہ یزید دا قصور کوئی نہیں تے اور مزدور کیوں کیتا ابن زیاد نے بھیجا جڑا مکار ظالم دنیا دا کتا ہن اوتھر امام علی مقام نے خط لیا ہے مکاری کیتی کہ او سرا آئیں جتھوں مکے دے لوگ آندے ہیں کہ رات دی کئی کی جائیں کہ نقاب چہرے ترقی جو گورنر ہو چلا جائے گا تو بولی کتنی انہیں کیتا کتاب بھریاں بھیاں لے اور سنو مریداں دی گل مریداں دی شاد ہے اور یہ مرید کسے دے نہ ہوں انہیں جو ویکھیا نا کروڑا پی گیا مولا حسین آ گئے یا حسین ابن علی مرحبا اہلن سہلن یا علی زندہ باد یا حسین ابن علی زندہ باد اہلن نارے مارنے مارنے گورنر تو اس گئے انہیں جا کے ان چہرہ چکیا نہ کیا میں جانو میں حسین ابن علی زیادہ میں گورنر بن کے آئے مزدور ہو چکی ہے میں سنیا یزید کے خلاف بغاوت کی گئی ہے خبردار تھوڑے مکان جلا دیتے جان گے خبردار تھوڑے بال بچے نو سنے مکان ختم کر دیتا جائے گا تانوں نیر تو دور کر دیتا جائے گا جنہیں یزید نال بغاوت کی تھی اے جو مرید تیرے پہلے دا پیرا نے چھڈ کے ٹر گیا اے جو مرید یا علی آئی کہنے والے یا حسین کہنے والے پانچ تو سو بندہ رہ گئے بھی رہتا چاہتا ہے تو جب امام مسلم نے نماز میرے دیکھو نماز دیتی نا تو کہنی کر کے کھڑے تھے کہنی کر کے نہیں کھڑے آتا پہ جے ابن زیاد دا کوئی سپاہی کوئی افسر آیا اسی آخو گے نہیں اسی تے نہیں کیتی ہمیں ایسی کی کھڑتے ہیں ایسے آتے کھولے دے بندن دے پہلے ماشاءاللہ میں سب چیز بیان کر سکتا ہوں اسٹیپ بائی اسٹیپ اللہ کے سدم بیان کر وہ بھی نس گئے پھر وہ وقت آیا وہ بھی نس گئے ڈاکٹر کرنے والے بھج گئے یا علی یا علی یا علی کہنے والے بھج گئے یا حسین کہنے والے بھج گئے یا علی کہنے والے بھج گئے آلن سالن مرحبا بیعت کرنے والے سلامے دینے والے بھج گئے اور جو ویلا آیا ہے کہ امام مسلم کے اولے بچے گلیاں کا پھرتے رہے تو بھی وقت آیا امام مسلم شہید کر دیتا گیا انہوں نے بچے بھی شہید کر دیتا گیا میرے امام علی مقام کے اوپر ساتھ آیا سی میرے دوران سفر مکے مل جاتا پھر بھی کوئی تیاری ہو سکتی کوفے کے قریب جا کچھ بندے ملے انہاں کیا عرض کیتی حضور تو شہید ہو گیا اے ہویا تیاری نہ جنگ دی تیاری واسطے نہیں گئے جنگاں تو جائیے تے بچیاں نہیں نال کھڑی دی لڑن جائیے تے عورتاں نہیں نال کھڑی دی لڑن جائیے تے بہناں نال نہیں کھڑی دی لڑن جائیے تے تیاں تے چھوٹے چھوٹے 6 مہینے دے دودھ پینے والے بچے نہیں کھڑی دے تین وجہ بھی نہیں پتہ لگا حسین لڑن واسطے نہیں سی گیا مریداں کول گیا سبحان اللہ اے کلمہ بول چھڑو کنا ہو گیا مرید ہی پھر سے چڑھے کوفی یا لائی فی نفس بلکہ امام علی مقام نے امام سیدنا امام حسین علیہ السلام رضی اللہ تعالی عنہ ایک قلم دل دل آ رہا میدان کربلا رو کیا کیا کا مریدا نو چوٹیا مریدا نو اوے پر یہ سر کرتا بدل دے اوے تو نے مینوں کھاد لکھیا اوے فلانیاں پر تیرے تے دن چار کھاتا ہے
اوے فلانی تو مینوں خط نہیں ملیا میں اپ تے نہیں آیا تے گئے تو مینوں دعوت دتی مینوں بلائے اجے محرم نچن چڑھ گیا دو محرم آ گئی مطالبہ ایکو ہی ہے مرید نفس کہہ رہے کہ بیعت کر بیعت کر بیعت کر حسین فرماتے نے مجھ جیسا ایک جیسے پلیت کی بیعت نہیں ہے واہ حسین تیری چنت اسی نہ بول جا دے این بولے نا واہ حسین تیری چنت تیری استقامت سلام نہ مکہ ہے نہ مدینہ ہے برادری کو نہیں یقیناً کام کوئی نہیں نہ کوئی صحابہ نال ہے چند کنار نے کیونکہ پتہ ہی نہیں ورنہ مدینے پاک کے لوگ نہ جاندے مکے پاک کے لوگ نہ جاندے بھائی اج کسے طرح کی گل کریے مرید باہر آ جاندے نے تے جنے صدقے سارے پیر نے حسین دا تے ارادہ ہی نہیں سی اور تے مرید دا چل گیا جنگ واسطے انہیں محمد نو کرنا سی جنگ واسطے محمد دی ابراہیم نہیں جانا سی جنگ واسطے سیدہ سکینہ جانا سی بی بی پاک نہیں جانا سی بیویاں جانا سی جب جنگ واسطے چڑی ہے چنگے بڈھے بھی نہیں کھڑی رہے جوان جوان بنی رہے حسین کے نال تے کرتا کف آئے پھر سے پوری کم پر چل رہے ایک لوگ تو سمجھ نہ آئے نہ آئے پاٹی میں نہ لے لے کے اب تو میرے خط کر لے اب تو میرے خط کر لے تو نہیں کوئی گل ہے حسین بیعت کرنی ہے فرمایا اے نہیں ہو سکتا انیا ویکھ تیرے بچے گل کرنی سوکھی لکھ لینی سوکھی ان کرنا مولا حسین دا اپنے بچیاں واسطے کتھے کتھے لچک پیدا کرتے ہو میرا کہنا بچن واسطے کتھے کتھے کی کرتے ہو تسی بھی جاننے ہو میں بھی جاننا واہ حسین یا حسین ابن علی تیری جوانی کو سلام سلام دے وقت بولو یا حسین ابن علی تیری جوانی کو سلام خون حیدر محمد کی نشانی کو سلام تیری صورت کو سلام تیری سیرت کو سلام تیرے چہرے کو تیری باہ شانی جس نے بلا پرشتا سینہ بنا دیا حسین تو نے گھر میں کو جینا سبحان اللہ اعتراف لڑائی کرنے واسطے نہیں سن گئے تو مرید کو بول گیا تھا ہوں ویخ لو پھر مرید کی وجہ ہو جائے استقبال کیتے سن ستویں محرم آئی سلالت پڑی دی انتہا ہو گئی نہرے فرار نے اپنے زیاد نے سپاہی کھلا دیتے حسین پاک دا کوئی گھر والا یرو فتا کہ تو پانی دا گھٹ نہیں لے سکتا سپاہی کھلو گئے ایک گل دا چھڑو جیٹھ کے دن ہو تے گرمی دی انتہا ہوئے تے چٹیل میدان ہوئے تے کلے تے مکان نہ ہون خیمے لگے ہون تے پانی بند ہوئے انہاں بچیاں دی انہاں شہزادیاں دی کی کیفیت سی مگر ہے جی حسین لکھے سبحان اللہ حسین لطف پیدا نہیں کی بے شک بے شک میں تجھے ظلم کی انتہا کر رہا ہوں میں صبر کی انتہا کروں گا تسی قرآن پڑھ دیا میں اس سینے تے کھڑ گیا میں دسوں گا صبر کی ہے نماز کی انتہا
مان تیرے وچ ایسا خیمہ جڑا پانی سی ختم ہو گیا کہ صرف ایک یا دو منٹ میں دینا چاہنا میرے پتہ کتاباں چ لکھیا ہے میں وہ کتاباں پڑھیاں نے جنہاں چ لکھیا ہے پر میں وہ روایت نہ مننی ہے نہ بیان کرنی ہے کیوں ایک پاسے کتابڑیاں نے ایک پاسے مولا حسین نے میں کدی بھی وہ روایت نہیں مننی تے نہ بیان کیتی جدے توہینی ہے روایت ہوے میں تے وہ بیان کرنی ہے جدے اجو تے توہین کرنا تو جانے کہ قبر جانے میں نہیں کر سکتا کچھ وجہ ہے میں تھوڑا بہت قرآن کا مطالعہ کرنا میں حدیث مصطفیٰ میں بنا تاریخ کو کہتا نہیں مان چلانا وہ بھی غلط کرایا کر تو میں کبھی نہیں منی میں کہنا چونکہ وہ جواب تم بڑا آسانی بنا دینا حسین کربلا صبر کیتا ہے کہ نہیں کیتا لوگ ہی جلایا ہے سین والے برآمد والے ایک ہی ہاتھوں کے کہہ رہے ہو صبر کیتا ہے کہ نہیں کیتا تو دنیا کے ہے مفتی مفتی ملا معاذ اللہ جڑا اے کرے کہ میرے امام نے صبر نہیں کیتا نہیں کہہ سکے گا جے صابر مننا نا تے پھر اے نہ کیوں نے پانی منگیا ہے یا صابر مننا چھڑ دے کہ صابر مننا تے پانی منگنا نہ گا تے جی تے کتابات موجود ہے نہ مننا تے کوئی دلیل نہیں اے چراغ دے پنڈے تے حضرت نوشہ پاک کا دربار ہے سونے یاد پر گلے کو پانی اگا ہونے لگا فرمایا چار کشا بڑے بڑے پانی چڑھے نے نوشہ پاک کا دربار نہیں آیا رامی کے کنڈے کے دادا گنج پر سلام اللہ نے ملا رہے ایک کنڈے پہ سی ایک ہی آنے کی تیمن تنگ نہ کر واپس نہیں آیا بڑے بڑے پانی چڑھے نے دادا سب پانی نہیں دیا سب پڑھتے کرنے دے بابا فہیل ڈیرا لایا ایس والے اٹھ کلو میٹر سمرے اشارہ کیتا پانی نہیں آیا ملفوظہ تعالیٰ گھر پر چنہ دے بغدادی نے مسلح پایا پانی پہ بیڑی پیشا کے پر بیڑی پیشا کے مسلح آ کے کتے پانی لگ کترا بھی نہیں آیا پانی لگ کترا بھی نہیں آیا ایسا ممکن آپ بچوں میں حضرت عمر فاروق نے رکا کنیا کے پانی آیا حضرت خضر علیہ السلام نے پھٹے پر دیتا بیڑی کی پانی نہیں آیا صدیاں بعد خواجہ صاحب دادا صاحب نوشہ بعد ملک ہند ولی اللہ رسول خواجہ خاص خان نے اپنا لوٹا کلیا کہ کرامت میں سارے کلا ہندو نے خوش ہو گئے پر صدیاں بعد کہ حسین نے غلامان نے بابا میں افسر کا دیو دسو نہیں سمجھ آئی کہ میں ہر وقت بیان کر لگا ہوں میری آقا حسین میدان کربلا آج کھڑے ہیں ایک جن آیا جی کا نام سافر زیر دا میدان کربلا دے اندر شدت دی گرمی دے پیار سے آپ رد کر دا حسین اسی بڑے بابا مولا علی دے مرید ہاں سانو اس بستی مسلمان ہونا کتا کلمہ ہونا پڑھایا ہے آپ نے فرمایا کدھر آیا ہے امام علی مقام دی بارگاہ جتر دے سیدہ دیا اینا پلیتا بھائی بھانا نے گیرا پایا ہے اینا تھیار کٹھے کرنا نے تین تلوار بچے چھویاں پہ کوڑیاں لے کے آگا نے اینا پانی بند کیتا ہے اینا دین دیر ٹھیک نہیں آقا اس وقت آیا ہاں ایک اجازت دے دے چند منٹ
اندر انہاں دے صابر کھلوتا کوئی نہ ہوے گا انہاں دے ایک ایک بندے دے ٹکڑے کران گے کلو ہے کیر تو پتہ ہی نہ لگے گا ساڈی میت کیڑی ہے تے ساڈا جڑا کڑے تے کیڑا مریا ہے میرے امام خوش نہیں ہوئے سن حسین سمجھ حسین سمجھ بڑا خبردار خبردار اے جنہاں دوبارہ اے گل نہ کری دین دے خلاف قران دے خلاف میرے کو جا چلنا پیا دین دا باغی آیا ہے حسین دین بچانا آیا ہے تو دین دے خلاف میرے کو قتل و غارت دی آزاد لینا آیا ہے میں دے کی فتوا دے سکدا مینوں انہاں نے دا دین آزاد نہیں دیندا ہاتھ جوڑ کے عرض کردا ہے حسین تیرا مرید دا محبت کیا سنو بچ نو حضرت امام علی مقام نے فرمایا زبان بند کر حسین کدی وی محبت قبول نہیں کردا جڑی نانے دے دین دے خلاف ہوے اسی محبت کو قبول کر لیا میرے نانے دے دین دے مطابق ہوے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ سمجھ آئی کہ کوئی نہ محبت کرنا چاہنا میں اپنے جنہ نو حکم کرنا میں سردار جی ہاں یہ ڈونگے ڈونگے چوڑے ٹوئے کرتے رہے میں میرے فراق تے جانا وہ نکا توڑ کے اپنے موڈے کی ڈال آ کے پانی کا رخ ادھر کر دینا یہ پانی والا مسئلہ ختم ہو جائے گا تیرے میرے آقا نے مسکرایا مولا حسین نے مسکرایا تے فرمایا اجے بھی جنہ مری کیتی آ اپنی طاقت نال کھان والے آ کہ تو بھول گیا تیرے سامنے کون کھلوتا ہے اوے جھلیا اوے تو موڈے دی ڈھال آویں تے میرے فرات دا پانی ہوندا ہے حسین نے اشارہ کرے تے ہول تیرے نبی دی نسل تیرے رسول تیرے نسل رسول تیرے
اگر میری گل تسو یاد رکھی میں سمجھا گا تسو تربلا دے پیر نو سمجھ لیا سبحان اللہ سنو اسماعیل علیہ السلام نے اڈی باری اللہ دے پیارے نبی اسماعیل علیہ السلام نے پتھر تے گوری گوری نال اپنی اڈی رگڑی آپ زمزم شریف جاری ہو گئے اللہ ہر مسلمان نو حج عمرے نصیب فرمائے بار بار جائیے تے آپ زمزم پیے خیال آ گیا آپ کے اندر پالے پتھر تے اڈی رگڑی تے چشمہ جاری میرے اندر آپ کتنی نال اپنی اڑی رگڑی گئی ہے چشمہ جاری ہو گیا ہے کربلا پتھر مٹی سی سگرٹیاں مارتا سی چشمہ نکلیا جدوری سگرٹیاں ماریا پورا پلیشن کدیر سڈا پیتا ہے پتھر چاہیے ادی وجے پانی نکلنا ہے ادی اسکرٹ کر پیا ہے جدوری اسکرٹی پہن چھوڑی چ چپ کے دیر نو خیمے چ دوڑتی سی پی میرے قاضی نو سدو میرا ویر پیا مرتا ہے حکو میرے ویر دی حالت ویکھو علی اسکر دیا نظر بدل گئی ایڈے لمبے لمبے سا ہو گئے نے ایڈی تلا خوش کے رو بھی نہیں سکتا اللہ ادو پانی کیوں نہ ملیا جدو محمد چھاتیاں چسر میرے نکل گئے سید آدی سارا دیتی اپنے پترا نو چوری چ پا کے روی ادو پانی کیوں نہ ملیا جدو علی دے پتر دبا ہو گئے میری اللہ محبت فرض کی دیا بلا پورے شہم قدیر انہوں کے درود نہ پڑھیے کہ تو نہیں منتا نماز قبول نہیں کرتا کیوں نہیں پانی ملیا میری اللہ جدو علی اکبر نے بڑے نو جہنم پہنچایا دنیا علی اکبر پیاسا تیا کر کرتا بابا کدی زبان تار ہو جائے گا علی دا پوترا کسی نے نہ چھوڑا میرے نبی دے پوتر پنواسے نے اپنی زبان دا فیر دیتا ادو پانی کیوں نہ ملیا ادو چشمہ جاری کیوں نہ ہویا توجہ رکھیا جائے اور غازی دے بالو قلم ہو گئے چشمہ نہ نکلیا تیرے نبی دے موڈیاں تے کھیلن والا چشمہ نہ نکلیا مینوں قرآن پڑھیا جواب مل گیا چپ کر سنو اینوں نہیں پتا حسین حسین صبر و رضا دے کس درجے دا جنا ہے صبر و رضا دے کس درجے دا جنا ہے نہ تو حسین نو جاننا ہے نہ زہرا دی دھی نو جاننا ہے اودا ایک پتر تر پیا کدی صفا جاندی ہے کدی مروا جاندی ہے سچ چتر جاندی ہے جو مرضی منہ کٹی ہو کتاب لکھے آگ لا کتابوں جی کوئی نیا پیر دے شرم کرو یہ دھیا نے جن سر کا آواز چند سورج نہیں دیکھتی شرم کرو یہ دھیا نے جسے فرشتے آزاد کر لینے جتنے مرتر موت آزاد منگتا ہے یہ سنو جی
جدے موٹے نال کرامل کاتبین کوئی نہیں سبحان اللہ سبحان اللہ واہ پیرا جی روح رب نے قبض کیتی ہے منزل موت نہیں کیتی واہ واہ یہودیاں دیاں نے یہودیاں موتیاں نے اگلا انہاں کی لاواں میں اُدھے وہ اپنی زبان تے نہیں لینا چاہندا نہ میری غیر دوارا کردی بلکہ ہاتھ جوڑ کے منت کریں گا کس گل کا جواب دینا پیا جدو میرے امام علی مقام شہید ہو گئے انہاں فتح کے نعرے مارے روٹیاں تے پگڑے پائے دیتیاں بلکہ خیمے سن سارے قتل ہو گئے قدم بھی باہر نہیں کٹیا بلکہ سن ان یزیدیاں بےمانا نے شہیدوں کا بوٹیاں بنایا پکایا روٹی تیار ہوگی دسترخوان لگ گئے آنے لیاؤ گوشت کھائیے کہ اللہ کی قسم کتاباں پڑھ وچ ہڈی بھی کوئی نہیں تے بوٹی بھی کوئی نہیں تے کڑوا خون ہے پریشان ہو گئے ایک ہی بنیا نہ ہڈی نہ بوٹی پورے اونٹ دا خون کوئی بڑی بوٹی نہیں ہائے رب دی گھر تے گوار نکل دی جنہاں اونٹاں تے زیادہ دیاں کیاں بہن اے دنیا دے کتے اس اونٹ دی بوٹی کھا جان رب تے اے گوار نہیں کردا جڑا تو بکواس کرنا میں کدی وی نہیں مناں گا باپ علی ہوئے نانا حسین حسین یہ دو تین بعد پیار کرا گا ساری جمع بیان کی جا سکتی ہیں کوئی ضروری گلا میں ارج کرنے کی کوشش کی تھی اللہ تعالیٰ محبت کے آلے بیت نصیب فرمائے علم کے آلے بیت کو سمجھنے کی توفیق عطا فرمائے اتنا حوصلہ ہے اج دیا بیبیاں نہیں ہو وہ زہرا دیاں دھیاں ایمان کر کر سوچو تو صحیح جنہیں پتر بھی شہید ہو گئے جنہیں بھرا بھی شہید ہو گئے جنہیں بھتیجے بھی شہید ہو گئے دو تر بات بیان کرنا امام جناب الدین فرما دے نے ہن میں تے میرا بابا ہوں سچے دی لاشاں کھبے دی لاشاں اگے دی لاشاں پیچھے بھی لاشاں تنا اس نے یار سیداں سبحان اللہ تنا اس نے کربلا دے پیراں دا تو سب تے میں دیکھ کے ہوئے گا پتر جوان مر گئے ماں دے دین ٹھیک نہیں رہندے کہ او باجا ماں دے پتر جان دے پتراں نوں زینی تو آدم کھو بیندے پر اتنے زہرہ دیا دعاوں بھی سن کہتے مولا علی نے مشکل کشائی بھی سی حضور خود مجبور سن مسلمان توجہ کرو پھر حسین حضور بھی گوشت پڑھنے والا پر ان کے گوشت پر آئے تھے
پردائے گوشن نبوت ہے پردائے گوشن نبوت ہے امام حسین امام زین العابدین فرماندے نے میرے باپ دے کپڑے رنگین سارا دن لاشاں چھپیاں کپڑے رنگین ہتھاں تے خون پیراں تے خون جسم تے خون امام علی مقام خیمے والا ہے جدوں علی اسکردی چلا گیا میں خیمے دی اورن تے بیٹھتا شدت دا بخار ہے میرے حسین پاک کے قریب آ گئے میں کوشش کیتی اٹھن دی اس تے پیا پر تھوڑا جا ڈولیا ہلیا میرے حسین نے میرا ہاتھ پڑ لیا تے فرمایا پترا ہن ڈولی نا ہن ڈولی نا ہن آخری ویلا ہے اے باقی معاملہ تیرے نال نے تیرے نال نے میں آخری بار آیا دوبارہ میں نہیں آنا مینوں یقین ہے جڑا نانے جان نے فرمایا سی او ویلا آ گیا ہے ہن میری واری ہے میں جان شہادت نوش کر لیں بیٹا ویکھ میں سب کچھ کیتا نانے دے دین دا جھنڈا سا قانون ہون دتا میں دین دی خدمت کیتی ہے میں آئی آئے دین دا کام کیتا ہے میں آئی آئے سنت دا کام کیتا ہے میرا بیٹا زندگی دین دا دامن نہ چھوڑی قرآن حدیث دے مطابق زندگی گزاری یہ کوئی پوچھیا تے قرآن حدیث دا دامن نہ چھوڑی صبر دا دامن نہ چھوڑی صبر دا دامن نہ چھوڑی بیٹا اے سلاحات اندر بھی ویکھ لائے نماز قسم قضا بھی ہون دتی بیٹا نماز قضا نہ ہون دئی صبر دا دامن نہ چھوڑی اے بدلے والے پاسے نہ ٹری اے بدلا میدان محشر ملنا اے جدوں انہاں شہیداں دا صدقہ امت مصطفیٰ نے فرمایا پاسے نہ جائی کہ اللہ جل کے رسول دے سپرد کری حضرت امام جمرہ علیہ السلام نالے اب چونتے نے نالے جی بابا نالے جی بابا فرمایا بیٹا ان چیزوں کا خیال رکھی دشمن بھی کوئے پہ آئے پہ رج کے پانی پہ آئی رج کے روٹی گوائی سارے کنواں تے وہ خالی نہ جائے ارے کیتی بابا مینو کیوں آدھے ہو گئے کہ میں جامع شہادت نوش نہیں کرنا آپ نے فرمایا نہیں تم واپس مدینے باپ جانا ہے ارے کیتی بابا جنہیں چھوٹے چھوٹے بچے نہیں چھوڑے جنہیں جوان نہیں چھوڑے تھوڑی شہادت تو بعد کہ مینو ہی شہید کر گر گئے فرمایا بیٹا رضا من کے بیٹا میں مجبور ہو کے نہیں کہ تیرا بال بھی ڈنگا نہیں کر سکتے تو توڑ مدینے جانا ہے انہاں کتیاں دیا نالن والا کوئی نہ ہوئے گا قیامت تک اصلی ہی رہنے نے حسینی سید سی امام کا پتر سی سمجھے گا کچھ ذکر کی تقاضے ہوں گے یہ تو پتا ہوئے باپ نہیں ہونا جدو پتا ہوئے ویر میں نہیں ہونا تو سامی میں نے یہ مندر بیٹھے رہے کارتی اندر باپ کی میت پہ ہی ہوئی ہے کارتی اندر پڑھا دی میت پہ ہی ہوئی ہے ہر ایک نو پتا ہے چند گھڑی ہیں کہ چند گھنٹے لے انہیں پڑھا دی کٹھی ہو گئی قبر پیار ہو گئی کہ نہ چکے لے جانے اس دے پا وجود بھی پہنا دیاں منزی بھی چھڑ دی پہنا ویرہ دیاں گلنا کر دیاں تیاں باپ دیاں گلہ کر دیاں جدو منجی چکی ہے تے چیخاں مار دیاں نے منجینا لمک پہ دیاں ہیں آدھیاں میں ایک پاری را کرو اسی نو بے کھلے یہ پھر پہنا مو چھو دیاں تیاں اپنے ڈک پہ دیاں پتہ ہے کہ منجی خالی ہونی ہے انہوں قبل دفن کر کے ہونا ہے وجہ تیرا باپ ہے پائی انتو دیکھے آئے تے کربلا جلی حسین کسے دا باپ ہے کسے دا برا ہے امام جنگا کے دیر حج جھنگے نے پہے نالے برندے نے پہے میرے امام نے سینے نہ لایا فرمایا حوصلہ دار سب رنگی اڑا دے یا فران کپڑا کپڑے لایا دستار لایا میرے امام نے دستار بنی خون لودہ کپڑے لائے امام جنگا کے دیر فرمادے نے فرمایا امام کرے امام نے ان میں خیمے وال جانے کہ سارے مرکدہ کہنے لوگو اخیر ہو گئی امام علی مقام ایندہ سجادہ دنیا تے نہیں ہونا اے سلاط اندر گئی جو اکل لے پتر نو تبلیغ پہ کردائے خیمے والے انہوں نے تبلیغ پہ کردائے یہاں بڑا نادر کیا رشتہ ہے پہنا بڑا نادر کیا رشتہ ہے
تیزی بڑا نادر جا رشتہ ہے مگر میرے امام علی مقام استقامت دے پہاڑ بن کے کھڑے ہوئے نے فرمایا اے میرا پیغام یاد رکھیا جے جڑی میں گلا امام دان اللہ دی دین پیار کیتی ہے کئی گلا ہر گل دی وراثت کریے تے گھر رہ جائے گی میرے امام علی مقام نے فرمایا اپنے اپنے گھر میں چلے جاؤ امام زین العابدین فرماتے ہیں دو تین خیمیت میں کوئی ضروری علیحدہ گلا کرنا چاہنا امام زین العابدین فرماتے ہیں پھر اگے اگے میرا باپ حسین تے پیچھے میں اگے خیمہ آیا اتنے بی بی دی اکھاں بند نے اکھاں چوان سونے رو رہی ہے رو رہی ہے ہچکی بچی ہوئی ہے میرے امام کول کھڑے رہے میں بھی ایک چند گھڑیاں انتظار کیتا جدو میں ویکھیا کہ بلک بلک کے روندی ہے پئی میں پیراں تے ہاتھ رکھ دتے اس واسطے زین العابدین دی ماں پئی روندی سی حضرت شہر بانو روندیاں نے پئیاں اکھاں چوں آنسو نے اکھاں بند نے ہاتھ جوڑ کے تے تکواں تے ہاتھ رکھ کے فرمایا دی اما حوصلہ کر دی اما حوصلہ کر نالے ہاتھ کھول کے وے تیرے خیمے چ کون آیا ہے تیرے خیمے چ کون کھلوتا ہے آپ نے ہاتھ کھولی تے سامنے مولا حسین نے حضرت امام زین العابدین فرماتے ہیں میری ماں دی چیخ نکلی حسین دیا قدماں تے ڈگ پئی عرض کر دیے شہزادیا جن یار کار ہے میں اٹھ کے تیرا استقبال کیتا ہے میں اج تک بیٹھی نہیں اج پتہ نہیں کیا جا ویلا آیا ہے میری اکھاں بند سن میں اٹھ نہیں سکی سیدہ دیا مینوں معاف کر دئی اے بے ادبی ہو گئی میرے امام نے فرمایا نہیں کوئی بےعزتی نہیں ہوئی تو میرے نال نبھائی ہے تو میرے نال نبھائی ہے میں تیرے تے خوش ہاں بی بی پیر ترمت را کر دیا میں سید آدیا منو یقین ہے جے تو خوش ہیں تے رسول بھی خوش مولا علی بھی خوش تیری ماں دارا سلام اللہ علیہ بھی خوش اے خوش ہو جے تیرا تو خوش ہو جاتا ہے میری خدمت دا سلا دے دیتا ہی اے لفظ کہہ کے آپ نے فرمایا بھی میں تیرے نال ہور بھی گل کر لی اب جو کر دیا نے آتا دسو میں خاتمہ آدرا فرمایا بھی میں آخری بار آیا ہوں میں دوبارہ نہیں آنا کچھ ضروری گلاں پر نرکی دیا ہوں میں یہ آخری زیارت کرنا آیا ہوں بی بی دی پھر آ نکلی ہے حسین دے قدماں نو پھڑ لیا ہے اللہ کردیا نے آقا چلے ہو فرمایا سن لیا جی میں جا رہی ہوں اللہ کردیا کا میں کون روکن والی اے تقدیر دے فیصلے اے حضور دے فرمان پورے ہونے نے آقا میں کون روکن والی تے قدم بھی نہیں چھڑ لیا نلین نو چمدیاں نے قدماں نو چمدیاں نے امام نے فرمایا کہ قدم بھی نہیں چھڑ دی تے دی اگے روک نہیں روک کی بھی نہیں دی مینوں چھوڑ میں میدان وال جانا ہے ہاتھ جوڑ کے رکھی تھی با حسین روک دی پھر نہیں پر میں تیرے قدم کی میں چھڑا ہوں او دی کی زندگی ہے جدا سوار گزر جائے او دی کی زندگی ہے جدا مالک ٹر جائے پھر بی بی بھی ہوئے جدے ماں پہ بھی کوئی نہیں جدے ماں پہ بھی کوئی نہیں جدے پڑا بھی کوئی نہیں لوکاں دیاں جد اجڑ دیاں اجڑ دیاں تر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاں نہ سوئے رہ نہ پیکے جدو دیاں اجڑ دیاں نے ماپے روندے ہوندے نے لگدے لیندے ہوندے نے دیاں نوں ماواں گل نہ لاندیاں پیو سر تے ہتھ رکھدے نے کوئی تسکین مل جاندی ہے کہ ماپے مر جان تے دیر روندے ہوندے نے پین اجڑ گئی ہے
سرکار دلاسے دے رہے ہیں صبر کی تلقین کر رہے ہیں لوگوں کئی خیر بڑا پڑو اے بی بی شہر بانو قدم نہیں چھٹے ایک بی بی چار درد بکل ماری ہے اکھاں چواں سوندیاں لڑیاں اوے چہرا پھکدا پیا آنسو جاری نے حسین نے سامنے آ کے کھلو گئی حسین نے جدو ویکھیا حسین نے دوویں بازو کھولے فرمایا میری بہن آ گئی ہے میری زینب آ گئی ہے نی میں تینوں Yeah.
Yeah.
شهادت بھی بیان ہوئے گی وما علینا